كثير. فقيل لها: سيموت الشعب الهندي جوعا. فردت: فليمت بشرف، خير له من أن يصبح عالة ويصبح كل الشعب متسولا وبلا شرف. Ku ez bêjim we roja penaberan li we pîroz bî. Erê, ma ew çi pîrozbehiya ku em.